الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن المتقين في جنات ونهر في مقعد صدق عند مليك مقتدر. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن خلق الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان. إن المتقين في جنات ونهر في مقعد صدق عند مليك مقتدر. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن. إن المتقين في جنات ونهر في مقعد صدق عند مليك مقتدر. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان. إن المتقين في جنات ونهر في مقعد صدق عند مليك مقتدر. بسم الله الرحمن الرحيم. الرحمن
عظمت قرآن، عظمت قرآن، شان قرآن، مقام قرآن، محافظین قرآن، حفاظ قرآن. الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والعنب ذو العصف والريحان فبأي آلاء ربكما تكذبان. نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ تکبیر. عظمت قرآن، شان قرآن، اعجاز قرآن، حفاظ قرآن، محافظین قرآن، مدارس قرآنیہ. فخر پاکستان جناب قاری حماد انور نفیسی. ماشاءاللہ ماشاءاللہ. تشریف رکھیں جی، جذبہ جوان رہنا چاہیے. تشریف رکھیں. ماشاءاللہ ماشاءاللہ. خلق الإنسان من صلصال كالفخار وخلق الجان من مارج من نار فبأي آلاء ربكما تكذبان. رب المشرقين ورب المغربين فبأي آلاء ربكما تكذبان. مرج البحرين يلتقيان بينهما برزخ لا يبغيان. اللہ اکبر. نجم القراء جناب قاری حماد انور نفیسی صاحب. نجم القراء قاری حماد انور نفیسی صاحب. ماشاءاللہ ماشاءاللہ استاد جی، جزاکم اللہ. ماشاءاللہ. فبأي آلاء ربكما تكذبان. رب المشرقين ورب المغربين فبأي آلاء
माशाअल्लाह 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 तबारकल्लाह। فبأي آلاء ربكما تكذبان؟ بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. पर दिल कर रहा है हजरत कारी साहब ने जिस शेख की याद ताजा की है मैं उनका नारा भी लगाऊं। फखरे उम्मते मुस्लिमा जनाब कारी अब्दुल बासित अब्दुल समद जिंदाबाद। बहुत मोहब्बत से फखरे उम्मते मुस्लिमा जनाब कारी अब्दुल बासित अब्दुल समद जिंदाबाद। हजरत कारी हम्माद अनवर नफीसी साहेब जामिया अशरफुल उलूम गुजरांवाला जिंदाबाद माशाअल्लाह। मेरा जी चाह रहा है कारी साहब के उस्तादों का भी नारा लगा दे। फजीलतुश शेख कारी अब्दुल समद साहेब, फजीलतुश शेख कारी अब्दुल समद साहेब तशरीफ रखें। ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث. لا إله إلا الله لا إله إلا الله والله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك शान कुरान एजाज कुरान कुर्राए कुरान फखरे पाकिस्तान जनाब कारी हम्माद अनवर नफीसी। ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا